از کسی زاییده نشد و کسی را هم نزایید. از اللهی که با علم و قدرتش در همه جا هست. از اللهی که مشاور ندارد و از اللهی که هیچ قدرت و قوتی بر او برابر شده نمیتواند. دعاگو هستم که الله مهربان این خیرها و احسانهایی را که برادر ما حاجی عبدالولی آراسته کردند، تردد دیدند، محبت کردند و دوستها و نزدیکا و قدردانها را دعوت کردند. خدای مهربان به درگاهش مقبول گردونه و گذشته پدرشونه مادرشونه رحمت و مغفرت کنه و الله مهربان هر یک تمنیات هر یک مقصود با فضل کرمش الله مهربان حاصل کنه و همچنان از الله مهربان دعاگو هستم که ما که در ماه مولود پیامبر قرار داریم، خدای مهربان از شفاعتش اهل خانواده را برخوردار گردانه. برادران عزیز و گرامی، من یک آیتی را از قرآن میخوانم و معنایی را که مفسرای گرامی دانشمندای ما که در زیرش به معنا کردن و گوش شما میرسانم و همیشه یک عادت دارم که وقتی یک چیزی را میخوام برسانم قبلش دعا میکنم که خدای مهربان اثری همین را در قلب‌های همه گوش کننده ها نگه بدار و الله مهربان هر نفری که در این محفل ما حضور دارد خدای مهربان معنای همین را پیروی این آیت در قلبش در ذهنش خدای مهربان نگهبان باشد. برادرای عزیز، این آیت از سوره مبارکه توبه هست، آیتی 24. خدای مهربان میگه قل این کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارة تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من الله و رسوله و جهاد فی سبیله فتربصوا حتی یأتی الله بأمره والله لا یهدی القوم الفاسقین. صدق الله العظیم. برادران عزیز و گرامی، پیش از آیت قرآن من معنا کردن خداوند دائم سپاسگزارم که در یک دیار زندگی میکنیم، در یک بگیم که مملکت زندگی میکنیم که شکر الله میکنم که مردمش برای خاطری سخن خدا و پیغمبر شنیدن دعوت میکند یک نفر. الله را ما بسیار سپاسگزاریم که ما در همین خیر زمان زندگی داریم که مردمش میخرن لیکن با این مقصد قناعت نمیکنن. حضور یک اهل علم که بینن میگه ولی یکان صحبت میشود گوش میکنم یک مقصد استفاده میبرم بعد مقصد میبرم میرم. برادرها این خیلی انشاءالله یک عطیه خداوندی هست برای این مردمی که وقتی که در نشستن یا گوش کردن طاقت دارن، صبر دارن و محبت و میل دارن. این بسیار یک نعمتی هست که برادران خداوند را هر کس نمیده. ولی ببینید ما در حدیث داریم میگه ان الله یؤتی المال من یحب و من لا یحب. خداوند نمی پول ثروت دارایی را کسی را دوست بداره نداره میتشه. ببینید که دشمن هایی که
ҳама дар муқобили яктогии аллоҳ ҳастанд, кисошон пури пулай. фарқ надорад. ҳар касе ки душмани ман ҳаст, ҳар касе душмани шариати ман аст, бин фарқ надорад. ё дӯсти шариати манай, аз дунё чӣ миқдоре ки хоҳам меташам. зеро ки лав канати дунё таъдилу индаллоҳи ҷаноҳа баъуда мо сақо минҳа кофиран шарбатан мо. парвардигор гуфт, аллоҳ гуфт, агар ҳамин дунёе ки бисёри шуморо робитатона айман кандагиай, агар ҳамин дунё ки ман ҳастиш кардагиам, нобудию ҳастиш дар дасти манай, агар ҳамин дар пеши ман ба вазни пари паша чанд қа вазн дорад? Ба вазни пари паша агар ҳамин дунё пеши ман қадр медошт, ман ин кофирҳои рӯи олама намегузоштам ки ҳамин дунёи ман як қатра об бинӯшам. азбас ки дар пеши ман ба вазни пари паша ки қадр надорад, ҳамита гуфти ҳамо истилоҳо лошиш кардагӣ бигирӣ бихӯрӣ. чӣ коре мекунӣ ҳамин дунё дар ихтиёр то? бар ҳамин бародарони азиз ва хеле гиромӣ, мақсад ҳадис чӣ гуфт? худованд метадмола, касеро дӯст медорад, касеро дӯст намедорад. валокин юътил имона иля ман юҳиб. лекин имона, тавфиқа, бин тақвора касоеро метам ки дӯстшон медорам. бародари аз ҳаргоҳе ки мо дидем як каса ки тамоман ай тавфиқ дурай, мақсад ҳеҷ майли мисол ба ҳамин бандагӣ надора, мо бояд ки ҳеҷ вақт итари дар ҳайрат намонем. бояд ҳамин чиз дар зеҳн моша, бин ки худои меҳрубон мақсад ҳар каса намедодай, ҳар каса намедодай тавфиқа. шоир мегӯ пари тоус латиф аст, ба каргас нарасад. ақл ҳам чизи азиз аст, ба ҳар кас нарасад. бар ҳамин бародари аз ин тавфиқам худованд бар ҳар кас наметавонад. аз ин лиҳоз аллоҳро мо сипосгузорӣ мекунем ки мо тавфиқ дорем. аллоҳро сипосгузорӣ мекунем ки ман ба ҳамин мусалмон буданам мақсад наметонам майра чӣ хел ман ира шукронаша кунам, наметонам ки ман мусалмонам. бар мусалмон буданам, бар муъмин буданам, ба неъмати дин мақсад доштанам, агар чанде ки натонам ба ӯ андозае ки ира ма бояд шукргузориша кунам, вале ба ҳамун қадри иститоатам аллоҳро сипосгузорӣ мекунам. зеро бародарони азиз ва гиромӣ, ягона чизе ки барои мо хеле ва хеле муҳим ҳаст, анамине ҳаст ки аз амино мо бояд ки аз ин неъматҳо бояд дошта бошем. агар ҳамаи он чизе ки бошад дар мо бошаву лекин аз ин неъматҳош маҳрум бошем, бародарои азиз, моҳо бисёр ҳасратӣ мерем, бисёр пушаймон меаем. худо раҳмат кунад ҳамун маъдани олами ҷунунира. мегӯяд касе аз хоҷаи ҷандӣ бипурсӣ ки ту беҳ ё саге аз кас натарсӣ. хоҷаи ҷандӣ як одами сер шогирд тасаввур ку бари болода бия бишинаву садҳо шогирда дарс буга. як одам дара бикушоя буга: эй ҳазрат, як савол, марҳамат, ту беҳтарӣ ё саг? чел як саволи дилхарошкунанда не? касе аз хоҷаи ҷандӣ бипурсид ки ту беҳ ё саге аз кас натарсид. муридонаш давиданд ошкора ки то он ҷо кунандаш пора пора. албатта шогирдои ҷо баланд шуданд, гуфтанд ин ахмақ кияй?
нахоҳ мақсад ба як одами аҳли илм донишманд муросоита ҳамин бошад. хостанд ки ягон ҷазош бутанд. ба як роҳ манъ кард он ҷумларо пир. бигуфто нестам огоҳ зи тақдир. гар аз авбоши роҳ имон барам ман, гар аз авбоши роҳ имон барам ман, тавонам гуфт каз саг беҳтарам ман. гуфт бачаам Муҳаммад бишинед. ин савол бисёр саволи ба мавридае. гуфт бачаам гуфт якумш ки ман аз тақдирам огаҳӣ надорам. муқаддароти мада чӣ гуфтагиай ман мақсадай хотимам огаҳӣ надорам. лекин ин қадар мегум агар бо имон дунёро падруд бугум ай саг беҳтарам. бин гар аз авбоши роҳ имон барам ман, агар ҳамин шайтон имонма ғорат накуна, бероҳам накуна, дар дами охир дар фиребаш наафтуму, агар имона ба дасти худам дар дасташ натум, мақсад чӣ? ай саг беҳтарам. гар аз авбоши роҳ имон барам ман, тавонам гуфт ка саг беҳтарам ман. гар аз авбоши роҳ имон барам ман, тавонам гуфт ка саг беҳтарам ман. вагар имон нахоҳам бурд зи авбош, чун мӯе будаме ман дар саги кош. ҳазрат гуфт агар ба шарти имон набарум, оли сагу хеле ман ҳатто арзиши як мӯи сага надорам. оли саг куҷо? агар имон набар. барои ин бародарои азиз, ин неъмат бисёр неъмати баланд аст. и аллои меҳрубон ин неъмата арзонӣ карда барои мо ва шумо ира сипосгузориша бикунем. саҳарӣ мехезӣ мегӯӣ худоро шукр ки танам сиҳат ай, худоро шукр ки як тикка нонма меёвам, худоро шукр ки фарзандакон дар гирд май. ҳол он ки худоро шукр дар ибтидош бояд аз имонат оғоз шавад, аз исломат оғоз шавад ки эй аллои меҳрубон, ман дар ҳадисҳо хондум ки ҳаргоҳ мешавад муъмин ки саҳар муъминай бега кофир мешавад, бега муъминай саҳар кофирай. бин ин имкон дора бародарои азиз. барои ҳамин худои меҳрубон ки алҳол ки ман мехезам ба номи ту ва алҳамдулиллоҳ ки дар қалбам ҳаст дини ту, роҳи ту, сипос мегум тура. аллои меҳрубон ёрдамам ку. ҳоли як азизи худоро доим китобда меёрам, ман мера такрор мекунам. саволш додан: эй ҳазрат, як одам буд, ҳамеша худогӯ буд, ҳамеша худопараст буд, лекин дар дами охир ҳамин одам мақсад аз ҳамаи кори худо расул даст кашиду мурд рафт. ҳамин иллаташ чия? гуфт ин ду иллат дорад. якум, бар ҳамун неъмати дини доштагӣ шукргузорӣ накард ёдам. бинин бародарои, ҳар як чиза пояндагиш ба шукргузорӣ ай. бин ла ин шакартум лаъзиданнакум. алло мега шукрша буку, поянда нигаҳаш медорам. бин якум гуфт бар неъмат бояд шукргузорӣ мекард. дуюм, бар боқӣ мондани ҳамин неъмати имон бояд аз худованд ёрдам талаб мекард ки худоё аввалан ба ин неъмати додагит шукр, дуюм ҳаминра аз ман ҷудо накун. вақте ҳамин дунёрам падруд гуфтам, ҳамроҳам имоном боша. ира аз аллоҳ бародаро доим дархост кардам. барои ҳамин шукргузорӣ мекунем аллои меҳрубона ки мо дар ҳамин хел маҳфилҳо ва суҳбатҳо бародаро мардум қатъи мешинем қариб ҳар рӯз. лекин дар мардум ҳамин муҳаббата вақте мебинем, дар мардум ҳамин майла ки мебинем, бисёр аллои меҳрубона сипосгузорӣ мекунем, бисёр шукргузорӣ мекунем ки худоро шукр ки дар мардуми мо ҳамин майл, ҳамин муҳаббат, ҳамин хоҳиш аст. ولی ببینید جناب ناصر خسرو در کلیات ناصر خسرو آمده است که همچنان چون تن ما زنده به آب است و هوا. حیات هر کدام ما
میگه سرمایش دو چیزه، نفس، آب. به آب و به نفس برادرها حیات نیست. همچنان چون تن ما زنده به آب است و هوا، سخن خوب دل مردم را همان آب و هواست. ولی انا همین لحظه، انا همین گفتگوها عیناً میگه نقشی همون آب و نقشی نفس دارد. رنگ آب و نفس برادرها همین شنیدن در کاره. زیرا ما از سحر تا بگه اینجا سوالایی که در باب دروغ در باب دیگر شید تا بگه را وقتی ما معصیت میکنیم، گناه میکنیم، پیامبر میگه که اذا اذنب العبد، بین هرگاهی که اگر بنده گناه میکند، کانت نکته سودا فی قلبی، یک نقطه سیاه در بالای قلبش مانده میشود. تصور کنید که اگر وقتی گناه زیاد میشه قلب سیاه میشید. قلب که سیاه شید دیگه بگند که هم خانه همین عبدولی دا همین بگه یک پیولا چوه همونجا هم میگن که با فیلم یک صحبت هم میکنن، یکون قاری هسته، یکون غزل برای خاطری مثال بگیم که نشیده ها برای وصف پیغمبر میخونن. اگر دل که سیاه باشه و سخت باشه میگو که برادری در کم معرکه نصیب تون کنه. برای شما ما با این چیزو قدر مقصد نزدیک هم نیستیم، رابطه هم نداریم، در کارم نیست. این معناش چیه؟ قلب سیاه های برادر است. و ایلا سخنی خالق تا گوش کردن ای چی اگون جوی گناه های. ای برعکس برادری عزیز، ای برعکس برای آدم. بین میگه همو لیکل شین سیقال، پیامبر میگه هر یک چیز به خودش رونده داره. من هم دوزیر چای خوردم، داغی چای در پیاله است، بازی رونده هست، نمون خاکه های خیمیایی، نمون رخشه پخشه و فیری پیری پر میگیرم میشکش یلترس میکنه درش. میگه هر یک چیز به خودش یک تازه کننده داره. و سیقالت القلوب ذکر الله عز و جل. پیامبر میگه قلب ها را میدونی که چی پاک میکنه؟ گوش کن. قال الله گفتن، قال رسول الله گفتن، گوش کن. انا همین برای شما گفت کورس لیچینیه. انا اون قلب ها تازه میشه. برای همین برادرای عزیز در این لحظه ها مقصد حد اقل یک ماده یک بار، اگر شود 2 بار نشستن در کار، زیرا که روزها بسیار میگذرد، ما با بسیاری کارها مقصد داد گرفته و مشغولیت داریم. میشه آدم تنبل میشه، خداوند فراموش میکنه. بسیاری وقت دیگر همین زندگی و تلاطم و دیگر آدم دیده که از بسیاری بندگی و حتی دیگر هر روز یک بارم سبحان الله هم نمیگه. برای این چیزها یک این نشستو خوبیش در میاد که با یک بیدار میکنه، یک چند وقتی ممکن بود در ذهنت همین چیزها باقی مانه. برادرای عزیز، اکنون ماه مولود من وقتی زیاد نگیرم، آیتی را که من خواندم از سوره بقره، از سوره توبه، آیت 24. در اینجا بین 7 چیز الله گفت اگر پدرهاتون و ابناؤکم فرزنداتون، اخوانکم برادرهاتون، ازواجکم زنهاتون، عشیرتکم خیش تبارهاتون، و اموال اقترفتموها مالی را که جمع کردگی و در دست داری، و تجارتون تخشون کسادها، و تجارتت که بسیار فعال خوب و مال آمده است. اگر مقصد این تجارت و مساکن و ترزونه خانه و در شروع کرده، این 8 چیز شید. اگر همین 8 چیزی که داری، پدر داری، مادر داری، فرزند داری، برادر داری، زن داری، خیش و تبار داری، مالی مثال در دست داری، بیزنسی داری، بین هم مال داری با هم بیزنس داری، هم خانه و در داری. الله گفت اگر همین ها را محبت چونه، اگر محبت میاره پیش ای محبت من گذاشته باشی، عذاب مرا انتظار باشی. اگر محبت اینها محبت مرا گذاشته باشه،
محبت پیغمبرتون گذاشته باشد. دیگر برای شما محبت الله و پیامبر نه، محبت آن چیزی را که من حاضر برای شما یک دو سه چهار گفته حساب کردم. اینها محبوبیت اگر از محبوبیت الله و رسول گذشته باشد، چی خدا میگه؟ فتربصوا حتی یأتی الله بامره. در عوض این عذاب مرا منتظر باشید. ولی بسیاری مشکلات هایی که برادرها دامنگیر می شود، خود مانه ملک مانه، اگر ایخیل با آیت چنش کنی، یک علت شمیه که ماها الله و رسول فراموش کردیم برادر. یعنی دوستداری الله و رسول فراموش کردیم. ما باید برادر عزیز، ما باید دوست بداریم. ما باید مثال محبوبیت اینو در دلمون باید باشد. ما حدیث داریم، انس ابن مالک میگرد، امام مسلم در کتاب معتبر خودش میاره لا یؤمن احدکم حتی اکون احب الیه من ولده و والده و ناس اجمعین. حتی امتهای من اگر مرا دوست ندارند یا محبوبیت من در اول نباشد، چی گفت؟ گفت که ایمانهاتون حتی کامل نیست. برادرای عزیز و گرامی، زیرا پیامبر گرامی از زمانی که مبعوث به پیغمبری شد، فقط و فقط همه حوش و گوشش در راست امتش بود. غم ما را برادرای عزیز و گرامی در قیامت یگانه نفری که ما را از همه مشکلات های قیامت دست و نمیگیرد، این نه پدره، نه مادره، نه فرزنده، نه مال و ملک، بلکه پیامبری نازنینه. یگانه نفری که امتیاز داره در اونجا انمی پیامبر بونست. خلاص. حضرت عایشه را بینیم، راوی حدیث حضرت عایشه جناب بزار، اسناد حدیث صحیح میگه، میرم میگم ان شاء الله نوبت قاری را میتیم. میگه که لما رأیت من النبی طیب نفسی، میگه دیدم که یک روز عایشه میگه پیغمبر در خانه دیدمش که بسیار تا وقتش خوشه، چیرکش میگم تا آزاده تازه، یا میخیل میفهمم که مقصد حالت گپ زدن هست. بعد میگه برادرای عزیز، ولی افسوس که زنهامون که از خداشناسی و خدا ترسی که دور شدن، امروز مزه زن ما گم کردیم، ما راحتی زن گم کردگیم برادر عزیز. و الا به خدای مهربان قسم، یگان دنیا اگر هزارها سناتور یا کرورت کنه، با یک حرفی که زنک اگر همین مردک جان بگه، یا همین مقصد مردک بدرویه، همین چیرکش کشاد کنه، برای دستی مردکش بوسه کنه، همین بندککای پتینکش کشاد کنه، اوی کنه یگان کرورتی دنیا باور که با یک خدمت اینم یک اندکک هم زنک راحت نمیبخشه. بینین مادر منبی عایشه را، ایرا خاک پاش ای تمام زنهای روی عالم بالاتره. وقتی پیغمبر خوش دید، عایشه که دو کرته نداشت، باور کنید دو کرته نداشت، یک کرته داشت حضرت. بین گردنبند نداشت، گوشوار نداشت. جاگه خوابش هم برادر عزیز، یک جاگه خوابش پوست خرما بود، تاکی سرش دم برگای خرما بود. عایشه را بینید، عایشه که خوشنود بود، عایشه که بگیم آخی همید زیبی زن بود، آخی یک گلی بگیم همید بالای بگیم همید چی بگیم، آخی همید هر یک سبت که همید زیبندگیش مثال گل بود، عایشه بود. عایشه همیشه از پیغمبر دفاع میکرد، همه ای را که میدانست. در حال حضرت دیگر گپ عایشه را رد نکرد، برداشت گفت اللهم اغفر لی عایشه ما تقدم من ذنبها و ما تأخر و ما اسرت و ما اعلنت. پروردگارا پیامبر دست میبرداره، دعام همینه، عایشه را مغفرت، لغزشاشا، کمبودیهاشا،
هر گناهی کرده باشه، خواه آشکارا خواه پنهانی، خدای مهربان دعام همینه مغفرتش کن. ببینین میگه که فضحکت عایشه حتی سقطت رأسها فی حجرها من الضحک. حضرت عایشه را گویا که برادر عزیز، گویا که پیغمبر برای او خانه ساخت، گویا که همه دیگه زیورات برای او داد. میگه به اندازه خندید مادرمان ای خرسندی را که حتی میگه دیگر رقص کرد. آمد میگه سرش در بغل پیغمبر خدا زد. پیغمبر گفت ای سر که دعایی. عایشه گمان میگه که دعام خرسندت کرد نه؟ قال نعم. گفت بله پیغمبر دعام خرسند، دعای تو خرسندم کرد. برادران میدونی بعدی پشتیده چی گفت پیغمبر؟ ولی برای چی میگم پیغمبر را دوست بدارید؟ بعد ایرا وقتی که عایشه را گفت خرسند شدی از دعام؟ گفت خرسند شدم. گفت والله عایشه بدان قسم به بزرگی خدا اینها لدعوتی لامتی فی کل صلات. قسم به بزرگی خدا گو عایشه همین دعایی که در حق کم کو پشت هر نمازم در حق امت میکنم. هر نماز خواندم در پشتش امت من همین دعا را کردم. خدایا می امت های مرا مغفرت کن. خدایا مقصد هر مصیبت و مشکلات میا بر امتم آسانش کن. ببینید من این دعا را گفت پشت هر یک نماز در حق امت میکنم. شاعر میگفت بود تا زنده آن حبیبی ودود در غم آسیان امت بود. تا زمانی که حضرت زنده بود غمش، اندوهش، فکرش برادران ما و شما بودیم. بود تا زنده آن حبیبی ودود در غم آسیان امت بود. وقتی رفتن حبیبی آزاده امتی گفته جان داده. وقتی رفتن شم برادرها فقط لبهاش می جنبید امت. مثلا حالی امتم چی میشیده باشه؟ آیا امت های من از من پیروی میکرده باشه؟ آیا امت های من مقصد آیا یگان راه دیگر را انتخاب نکنم؟ یکی مقصد من در روز قیامت خجالت نمانم. بینین وقتی رفتن حبیبی آزاده امتی گفته جان داده. وقتی آخر سختی جان دید، حالت آخر وقتی آخر سختی جان دید گفت ای پروردگار عرشی مجید سختی جان اگر چنین باشد. خیلی وضعیت از میشید حضرت جان کندم سیا کاری مشکله. برای پیامبر گفت این للموت سکرات، مرگ بسیار با شدت بوده است. وقتی آخر سختی جان دید گفت ای پروردگار عرشی مجید سختی جان اگر چنین باشد امتانم مطیق این باشد سختی جان امتان من بیده جمله را به جان من. آخری حالت دهم داشتم میبود خدایا این سختی را که من چشیدم این قد سخت بوده است، بیا همین سختی همین جان امتانم در بالای جان من بگذارو، حالی همین را در دم آخرشون سبک. برادرای عزیز یا پیامبری که حیات مماتش در غم ما باشد چرا ما دوستش نداریم؟ چرا یک ناکس وقتی پیغمبر را تنقید کنه من همین غیرت نداشتم بگوی دهن تا پیش خودت بگی؟ تو دهن تا پیش خودت بگی؟ تو چی حق داری یک پیغمبری را که در روی دنیا 2 میلیارد آدم را پیروی میکنه تو یک ناکس مقصد ایرا حرفی بیجا میگوی؟ تو کی خودت؟ وقتی همین قدر که من از پیغمبرم دفاع کردم برادرای عزیز این هیچ مقصد بگیم شاچیدن روح پیغمبر از این خیل امت نیست. برای این برادران عزیز و گرامی خدای مهربان توفیق ما بتد که ماها از پیغمبرمان دوستداری کنیم، از پیغمبرمان هممون پیروی کنیم.